بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن شاء الله تعالى وأنكب الله بإن آيات كونتن يسدد إلى آيات الضباطن يصدح سورة العراف درسي هو آيات ودن بيسي وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته الله سبحانه وتعالى قدر ديسا وكا دبايشا ديلا دبايشا سناء يهور سعطة الرحمة ديسي مدركا حتى إذا قلت صحابا ثقالا مركي ضرورة ووينو بيكبوحان حبارتا سقنا أهو لبلد ميت مغالا أباره لمتاي فأنزلنا به الماء للكب به الودج فأخرجنا به من كل ثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون والبلد الطيب ودن كوناكسن أرض الطيب كوناكسن يخرج به نباته النبات كيس بإذن ربه إلهي إذن كيس يمام الكيس تدل كل عرف عن يحي مرق الرب كله وبه والذي أرض الخبص والذي دل كخبص عن وعرساش عيال لجحانته لا يخرج مبح النبات كيس إلا أنك إذا دب مويان roob badan oo ku noqnoqdo la xagaafo biyaha lagu soo duwo kadaalka sida cadaanka ah ee wax la idin ku sheegay yaanu sariful aayati aayadaha u gadgadinayna idin ku cadeynayna sariful aayati u gadgadinayna liqoomi qoom yashkuruna ku shukriya Allah subhanahu wa ta'ala waxa cadaana buu leeyahay dhulka wanaagsan oo carada wanaagsan leh markii roobku ku doonabaadku si fiican u soo bixi dhulka xun oo carraseesha dibbu ku soo bixin labaadkeed in la carrarugo oo biyo lagu soo duwo oo ciid loo keeno oo dibbu ku soo bixi marka sidaas uu Alla waxay noogu cadeeyay marka waa sida ay tahay roobku markuu doowaa waa sida waxa kaloo la yiri culimadu yiraahdeen dhulka tayibka waxaa la mid ah qalbiga wanaagsan oo xaqdoonka ah midaha uu soo saaray waa iimaan buu soo saaraya qalbiga xaqdoonka ee wanaagsan ee nadiifta ah iimaan buu soo saaray qalbiga xun ee khabiiska ah wax waliba ku jiraan waxa way wuxuu soo saaray waa nifaaq iyo macsiyo iyo wax daran misal saasiin ugu jira laqad sallaa waan diray buu alla yidii nuux nabiyullaahi nuux ila qawmihi tulki baan u diray faqala wuxuu yidii nuux yaa qawmi tulka yaa u'budullaaha alla aabuda ma lakum idin masugnaanin min ilaahin ilaah idin masugnaanin oo gairuhu alla gairka إني أنا أخاف عليكم وحان دشين أقبقي عذاب يوم عظيم مالين وين عذاب كيد مالين تو واحد إحنا إذا دعي كوينته نبي الله إنه حوي واحد ليلا نبي الله آدم يا نبي إنه إلى تبان قريبا ولا حيسيب ليلا نوح بن اللمك بن مطر شلق بن أرفخ شدوي أول رسول أرسل إلى الشرك وين رسول شركي الله دركي أبوه الرجوي لما في عنا وناكسن الصالحين ودي يسوع يغوص ينصر إيوه وآد وناكسن يادن تاي قلدي حرت هذا أهيد بواحد أهدين شيطان إنتو وحوجي سأين أحسو سنو ضع هذا أحسو سنو أن أجد فريسن أن أجد جنو وصدا يلا سوروين نوي كدل سميه walaa ujeedadeedu waxay ahayd inay ku xusuustaan kali markay ku weydinteen ya hadana kuwa kale oo kuwa ka dambeeyba sheeydaanku intu kala dhaxadlay buu yidhi war way caabudi jireen oo khayr bay ka day jireen sida yeela awwalu shirkil aalami badaa min al qubur qubur buu ka dhashay marka qubuurka saadi sida loo weynay waa sida marka nabii ilaahay nuux ahadkaas uu ahaa abul bashar kii labaad weeyo hadda dadka jooga nuux bay u nasab sheegtaan balay ilaa 80 ruux ya ka badbaaday doontii ku badbaadayo nuux wada nasab sheegta nabii ilaa nuux markaa wakaa nuux binu lamak binu matawshala khawayn laqad arsalna waan dhisay markaa rusulshi qisadoodi baa leenoo bilaabaya ujeedada laga leeyahay in waxa weeye rusulshu inay isku dacwo ahaayeen oo ay dacwo ahaayeen isku aqiidada xagga furuucda way kala duwanaan karaan ودي وقت والبوح عندما أشره لقد أرسلنا حقيقة هوان تسيبه
لام تلام القسم بالله قدنا التحقيق بالله مركب قلنا بلقد وحيله توكيد بيعت كين لقد أرسلنا حقيقة نوحا مؤدري نوحا نبي الله نوح إلى قومه تلكي من أدري فتكي أكرد شيء فقالوا حري يا قوم تلك يعبد الله اللي عابد كلي عابد ما لكم إذين مسلمان من إله إله أو غيره إسان غير كامله إني أنا أخاف وحان أقبقي عليكم دشين عذاب يوم عظيم ما لنوين عذاب كير يان أقبقي ما لنت واحد حدا ذا دعاه مالك هدى إذن صورها عموية عذاب كاسا إذن كل عية أندقنين كاهي قال الملأ أضياشي وحي لملأ وحال إلى أساد والأشراف ذات كواوين تلضها أضي دقميد يضع وين قال الملأ وحي لهذين ومن قومه تلكية إنا أن نقول لنا راكا وانكو أرقنا في الضلال بادي إنا تقصوا كانت مبين نعاد مرة دادنا لأيه وحي أبا يوغي عابد شرينها عابدين تلل نصنبع تعقل غميلات كاكين تمنى خان قالوا حول نبي الله إنه يا قوم تلك يوم ليس بي أنك إقوم سقنا الضلالة فرط واحد ضلالة إقوم سقنا وانكم منهي ولكني أنك رسول رسول بانهي من رب العالمين عالمين ترب جاد لك صادري رب العالمين خالق السماوات والأرض رسولك صادري يانهي أبلغكم وحان إذن قارسين رسالات ربي ربي رسالة إيسو ديبان إذن قارسين وأنصح لكم وأن إذن نصيحين نصيحة وحال إذا هذا الآن خيانة كتير أو تروح أتشيرسه وأعلم أن من يهو حانوغه من الله ألا حقيسه ما لا تعلمون وحيدا نغين ألا وحيدا نغين بأنوغه أيوه ذات ديدان حقا وإذن عقابيا نبي الله النبي هو يلي وحي كوي لهذين مركو الدعوة دي أغوية لهذين وحي لهذين وأنما يهو حنكو أرقنا نمبادئة ومحبك قرنين أنك ندركني جماعة دنباد إنت نليس لحتانتين يد إلهيه إني كتغن لهذين marka asuur war xaaladu sida ma ahayn dalal horta igu ma sugna rasuul allah soo diray baan hay waxa la ii soo direyna waa inaan daacwada iyo risaalada idin gaasiyo waliba khayr baan idin la jecelahay waxaydan ogeyna waan ogahayo hadii aad raaci weydaan ciqaaba ma shee idin taala qala al mala'u wadayashi waxayna min qowmihi tulkiya inna anagu la naraaka waan ku aragna fi dalalin baade inaad ku sugantahay mugeynayna aad hadaad baleedah ilaahihi ka taga وقال ذي قريش ذي أكل أجعل الآلهة إله واحدا بينهم من إلهيه اللؤقاء لو رحنا تلويذا يوم يتكلم كده إن هذا الشيء عجاب بينهم قال وحولي يا قوم تلقوا ليس به الضلالة ورت الضلالة يقوم السقنا ولكني رسول رسول بانهي من رب العالمين عالمين ترب قادي لقدري أبلغكم وان إذن قارسين رسالات ربي ربي رسالة ديسة وأنصح لكم وان إذن خير ميري waxa way waan idiin nasiixayn waaclamu waxaan ogahay min allah alla haqi samaala taalamuna wahidan ogash aw ajibtum wa halla ya bantihin an jaakum inu idiin yimid diiksum wahyi iyo waan oo min rabbikum rabbigan haqi sa idin ka yimid nin wahyiga soo cala rajul nin lagu soo dajiyay ninkaas oo minkum idinka idin kamida yunzirukum inu idiin diga darteed oo dhibaatada idin ka digay ciqaabta wulitattaqu إنات الله كبغدان الله عابدان ولعلكم ترحمون دين سلي إذن كن حارس والموحالة يا بنتي إنن أيضا أفكر أو إذن كو كلا أم بين لغو أقون أو إنتو حق إذن ليمد إيوان إيا ذكري سي الله أدو كبغدان دين اللي إذن كن حارس ووحلة كبغاتاس ووحلة عرارة إنو رغفك وحوان أكسن كل الدوني وحلة عرارة ما أو عجبتم موحالة يا بنتيهن أن جاءكم إنه إذين يمد ديكس وحي إيا وعد إيا وانو من ربكم ربكين حقي سكيمد وحي قاسوا على رجول إن الوسود الدجيي إن قاسوا منكم إذن كإذن كاملة ليذيركم سيئوا إذن كدقوا يا وحي الوسود ديمن وحي قاسوا إذن كقرية ما هو إذن قارسين إياه ولتتقوا إن أطلق كبغدان وأطلق عابدان وحي قاسوا إن تذكر قنتان ولعلكم ترحمون صد بذيذنا لإذن كن حريش محيدهم فكذبوه ويبانيين فانجيناه وانبت قليني نوح يو الذين كوي معه إساق معيسا في الفلك الدونتي يان كن نبت قليني والذين ذو حيكو عطفانتها اجيناه الضمير ككتره
واغرقنا وان مانشين بيان كم مانشين الذين كوي كذبوا بيني بآياتنا آياتها يجا بيني محلو مانشين إنهم يو كانوا وحيهن قوم قوم عمين أو عند لا بيعاي ويخذ الله دوي بدنايا النبي الله النوح الله بري بدم السمية إله قوم كي يجا قرقا سب الله تجعل الأرض ديان إله عدنها كرهي habar badan buu la galay way beeniyeen ugu dambeyntii doonta wuxuu sameeyay doon sameey baa la yiriyo lix bilood buu doon sameeyay baa la yiriyo geedo dhaadheer iyo masabiir buu ka sameeyay meel wuxuu ku sameeyay aan bad lahayn markaas ay inta u yimaadaan bay ku jeesiyay warba waxan meesha banaanka doonta ku sameeyay dhowra suuratu wud waa taynoo sheegi doonta haddii hadan ugu jeesaysan annana way ku jeesiyasi doona doontii bu marka dadkii Ilaahay ugu talagalay mal fuuteen ya dhulki iyo biyihi iyo kulli la isku fasaxay waxoogay bay heehaabaysay buurta juudi la yiraahdo mawsil agteeda ah dhulkan Ciiraaq la yiraahdo yey ku dagtay wastawad cala juudiyi markaasaa laga soo dhaadhacay fatabalbalnaas dadkii baa kala firdhay oo qalba meel u shaqo tagay luqoyinkiina halka luqoyin fara badan baa lagu hadlay Ilaah qudradiisa fakadlaguhu way beeniyeen فانجيناه وان نبجل نوحيه والذين كوي معه استقام عيسى في الفلك دونتي واغرقنا وان مانشيني بيان كو غرقيني الذين كوي كذبوا بينيين باياتنا ايديه يق بينيين محالو غرقيين انهم لانهم ايقوا كانوا وحيهن قوم قوم عمينا ان دلا وإلى عاد ارسلنا وحان ادره الى عاد في عاد اخاهم ولا الكوت هودها يان ادره قالوا حلي يا قوم قوم كيوم اعبد الله ألا عابدا ما لكم إذين مسونا من إله إله غيره ألا غيرك أفلا تتقون ما وينا بقين قلنا رعاد عرب أهايون ماشا ليلة أعقاف ويمن كونفورتان الكاسي دقنا بير لي بي أهايون برواقي كتيرين عاد نوى عاد بنو إرم بنو عوس بنو صام بنو نحوي نبي قدنا وولالك ذهود بنو عبد الله بنو رباحوي anbiyaada inta quraanka la inoogu sheegay afar baa arab ah inta quraanka la inoogu sheegay Hud bin Abdullah bin Rabaah Salih bin Ubayd bin Asif iyo Shu'ayb iyo Nabiyullah Muhammad afar taas arab inta la inoo sheegay marka Nabiyullah Hud oo walaalkooda loo diray sidii uu nabiga hore yiri umbo isaguna ku yiri Nabiyullah baa tilmaamay ahqaaf siday ahay ya Rasuulullah mid baadiyaha ahayd baalay ee nabiga waa loo waxyo waa loo sheegay meeshaas ay degi jireen ahqaaf dhul bacaad leho arro oo buuro ku suusan leho beero meedhan ay ahaayeen wiila aadin fiicad waxaan u diray akhaahum walaalkood Hud ah Hud bin Abdullah bin Rabaah qaalu xuri ya qawmi tolkada ucbudullaah alla caabuda ma lakum idin masunaan min ilaahin ilaahu ghayru isaga ghayrki ah afalaa tattaquuna ma waydaan baqayna innaga inna nabiyilla muhammad alayhi salatu wa salaam inta umbo ino keenay tawxiidka qala al malaa'u udayashi hogamiyad qameedki waxa yidhaahdeen alladina kuu kafaru galoobay oo min qoomi tulkiya inna anagu la naraaka waan ku aragnaa fi safaatin duqonima inaad ku jirtaan ku aragnaa wayna anagu la nadunuka waxaan ku malaynayna min al kaadibina beenaalayaasha inaad tahay kamid tahay sanan bay caabudu jireen sanan bi aabudu jireen marka waxaan aad wadaay waxaan waligaa maqalay ma aha wax noocuna ma aha deni hodo qombaatay dadweynihii iyo tolka baad ka dhaxbaxaysaa waxaan waligaa maqalbaad noo keentay waa doqonimay ku yiraahdeen qalal malaw odayaasha dhaqameedkii waxay yiraahdeen alladina ku kafaru galoobay oo min qoomi tolkiya inna anagu la naraaka waa ku aragnaa fi safaahatin doqonimo wayna anagu la nadurnuka waxaan ku malaynayna milalka dibina beenaalayaasha inaad ka mid qaalu xuri ya qawmi tolkayo laysa bi iguma sugna safaahatun duqonimo walakinni anigu rasuulun baan ahay min rabbil caalamiina caalamiinta rabbigeeda laga soo diray war duqon mi war ilaah baa soo diray waxaan waa dhabullah si uga dhaliciyo ma yaqaan hadda waxa weeye dadka hadda dadka haadiga markayno dacwad u fidinayno dadka waxoogay aqoon isku tirinaya yaa ugu daran dadka iska caadiga ah qalbigoodu fayow yahay turba xaq way aqbalaya marka niman sanab caabudu jiray oo fikrada kala duwanaysa way adag tahay sida looga dhaadhiciyo
قالوا حري يا قوم تلك يوم ليس بي أمسون السفاهة تقنمه ولكني رسول رسول بانهن من رب العالمين عالمين ترب جاذا لقد صوت دري يا نهن من يهم أبلغكم وحان إذن قاسين رسالات ربي رب جاي في سالو يك رسالة وحلو جمعنا يا شرع جنو وذا هدف ربنا أو كل الدوان أبلغكم وحان إذن قاسين رسالات ربي رب جاي في سالو ديس وأنا أنيقول لكم إذن كوحانو أهين ناصح النصيحية أمين أؤمنه إن وح خياله كتير ولا واقع دبوا حنا ديني شيء جاي وحوي سيد الله قد لا إن ذات كان سلم كعبد شري way adag tahay oo nabi intuu yimid ila warsida yeela nabii ilaahay maxamed maka yu kaligii rasuul baan ilaahi baa soo diray xagee laga soo diray soo adigina la joogay ma meel baad wax ka barat khadija lih bilood nabiga kaleey salaatu wa salaam xiyay ahayd waxyigiis isagoo qaar u xira jooga yaa dil loo yimid iqrab isma rabbika la yiri isagoo gariir iyo khadija u yimid wuxuu dhig balwaan cabsane warkaasay tir u rax dhibi ma jiraan ina keen warqabina noofalo inaad erkeeday u geysay oo diinta nasaarada yaqaan markuu u sheegay buuri waa naamuski nabi muuse u yimid anbiyaad u iman jiray allah taalaay hadan gaadi lahaa waqtiga bal waa ku caan qaban la khadija oo rumaysay xaga arurtana ali ibn abi talib oo nabiga la qoysaha oo abu talib markuu caydhoobay la qaybsaday ree abd muddalib qaybsadeen ya arurtana oo rumayay adoomada waxa uu rumay Bilal bin Rabah xagga waaweyn Abu Bakar Siddiq macnaheedu waxa laga wadaa nabigu sidaas u niman jahiliin uga dhaxbahay muddi ku qaadatay wuxuu yiri Nabii Ilaahi Hud uballiqukum waxaan idin gaarsiin risaalati rabbi rabbigay risaaladiisa wa ana aniguna lakum idinka waxaan u ahay nasiixu nasiixeeye khayr meere aminun aaminun in khaayinahay aw ajibtum ما هو حاليا بنتهن أن جاءكم إنه إذن يمد ديكسون وعد إيوانه من ربكم ربكم إذن كيمد على الرجل إننا الوسوة دجي ننكاسوا منكم إذن كإذن كمدا لينذركم إنه إذن ديكو واذكرون من يهو حصوصتا قلبك كوهايا إذ وقت جعلكم وألا إذن كيالي خلفاء كوا كدن بيو هدادكا من بعد قوم النوح نوح قوم كيسي إنتي لها لا كدب هدادئة وزادكم ولبوا إذن زيادين في الخلق أبو كبسطة بلاد يدارد يحب فاذكروا حصوصتا على الله إلهي النعمة ليس حصوصتا لعلكم تفلحون سيأذقوا ليستا نبي الله يهود وحيد والموحى الله يا بنتي من يهو وعد قد إذن جميد حق الله إذن كيمي أولن إذن وضع أتقانا وإذن تقي ولبوا وحفي عن إذن شيئين bal waxa xusuustaa nicmooyinka Alle idin nicmeeyay qoomkii Nuux markay baabeen idinka u idinka dambaysiyay waliba xoog iyo dheerad u idin yeelay adu dheeradkooda waxba lagu tilmaamay dadna dheer u bay ahayn ka soo qaad oo waaweyn bay ahayn ka soo qaad waliba ayaa boqol dhudhun iyo waxba ahaayeen inta iska deysa kuwa aqiidada waxba u tarimaysay dad waaweyn oo dadka ka waaweyn bay ahaayeen dhe war nicmadii Ilaahay xusuustaa aad u guuleysataa aw ajibtum nabii Ilaahood ma waxaad la yaabantihiin أن جاءكم إنه إذن يمد ذكر وعد إيوان من ربكم ربك إذن كيمد على الرجل إن لغسوة دجي أو منكم إذن كإذن كمدة ليذيركم سيء إذن كدق النكاس واذكروا بل حصوص تؤدبوا فكرة إذ وقت جعلكم الله إذن كيالي خلفاء هو كدن بأيو كاري من بعد قوم النوح نوح قوم كيسي كدب وزادكم وحيدين زيادين في الخلق أبورك بسطة بلاري يحوب يا دارا فاذكروا لمن يهو حصوص الله إله النعمة دي ساسيوذو إذن كن نعمي إذن برواقي لعلكم تفلحون سيأذوكوا ليستان قالوا حيرا هذا أجيتنا موحاد نولتمن أجيتنا مياد نولتمن لنعبد الله الله إنا نعبدنا وحده كلي ونذراء كتقنه ما شيء يعبد آباؤنا آبا يوغا يغي هرا يعبد كرين فأتنا نولا كالب بما تعدنا واحد نو يبوهيسو ود نوغو هنجبيسو إن كنت أدنات من الصادقين كو رنت شاك أدنات أروح أتشيك كيم بيدي حدات بيشيك وحاول ينك ليو داد يربار رمي داد يرام بدنين يا رمي يا نبي الله يهود داد يرام بدنين بار رمي قالوا وحيد هاجيتنا بياد نواتمين
لنعبد إنا عبدنا الله ألا وحده كليدي لا أبوي الله ويقينه وحوي صفة فعل هي صفة الذات قالوا له صفة فعل ويتقانا رازق خالق مميت محي ويقين قالت صفة الذات بين قنينه قادر إيو موجود هي صفة ما يقانين إله نبدا كتع اللغة أجيتنا مياد نوتي متبين هذين لنعبد الله الله إنا نعبدنا وحده كليدي ونذرا أن كتغنا ما شيء كان وها يعبدك يا عبدا أبيو أباؤنا أبيو جيه هنا فأتنا نولك بما تعدنا وحد نوبه الجبي صد نوبا لنقاديش إن كنت هتأتي من الصادقين لكورهم تكشين قال الهود وحيد قد وقع واجبي عليكم دشين من ربكم رج ربك الحديثة رجس العذاب يو غضب عرض أتجادلونني موحد يقول أمر ميسان أودي صهر لغيسان في أسماء مقعيه سميتما إذنكو أد مقعودين آلهة أدكو مقعودين أنتم إذنك يو أباؤكم أبيوغين مقعياساسون نزل الله ألا وندجين بها مقعياس عبادته من سلطان وحجا وندج والموحد إذنكو واجبه هرطا واحد ربتين عذابت هو إذنكو واجبه يعرضي الله مركب موحد قاله هرطا ما دينه قال الدو ديسان مقعيا إذنكو أد إلهي أب حسان يعني قال الدو ديسان meesha macna weyn ba kasoo baxay magac diineed haduu yahay dadku haday iska magacaabaan oo magacu meeshana waa sidaas ilaahayna lama rabo magac diineed markuu yahay waa in quraanka iyo diinta laga soo qaado magac diineed waa laga soo qaado qof waliba wuxuu sameeyo magaceedu la bixin qaala wuxuu dii nabii ilaahay yahuud qad waqa'a wa da'i alaykum tushina waajibay garo oo min rabbikum rabbiga fiichul adab yaw ghadabun ar أتجادلونني موحد ولا مرميسا في أسماء مقعيه سميتمها أد مقعودين آلهة إله يقوم مقعودين أنتم إذنك وأباؤكم أبيوغين ما كواسو ما نزل الله ألا أندجن بها بعبادتها من سلطان وحجاء فانتظروا سقع وحد عدونا إني أنقون معكم معين من المنتظرين كوي سقبا كمذا وحد عدونا سقع إننا وسقعنا كل وين وذا سقعنا وحد عدونا فانتظروا السجى وحد عدونا إني أنقون معكم عين من المنتظرين بنا فانجيناه هود وأن بدل إني يو الذين كوي معه معيسى بالرحمة الرحمة بان كون بدل إني ومنا أنك حق يا كمذا وقدعنا وانكو إني وقدعنا وان شري دابر الذين كوي عدبتوا ذكذبوا بيني بآياتنا آياتها يقب بيني وما كانوا من أين أهين مؤمنين مؤمنين ما أهين قل هذا في عاد مركي لها لاقين خروب كيبا الله بسنا اللو جيد للبرواقان ويدا قنايين مركاسا برقا دادكا وحا عادي أهين إن حرم كميشيس لصو الله باري تقو ركفر بدن ونوري طبانا ييد ديرين حرم كيود ديرين لين عماليق دي حرم كمركا دقنايد أجهيسا وليدا معاوية بن بكر yagu yimaadeen oo abti iyagu u yihiin ninkii baad deewaa abtiyaashii marti qaaday hal bil ay la joogeen oo khamriga uu cabayeen oo la joogeen markaasuu markay de niman xilkasta inuu nahayn ay arkeen yu laba gabdhood baa u heesi jiray markii horeba uu diray shicir buu inta laba gabdhood u dhibo ku dulheesa shicirka waxa kamida war meesha maxaad u joogtaa dadkiini way baabeen sidaas oo kale markaasii ay warwaarintii oo xarumkay tageen markay xaramka tageen bay dii Alla bari iyo wax isku dayeen adu waxa la leeyahay laba shay daruur madaw iyo tukala la tuso tii madaw bay doorteen taasa roob badan bay ilaahay feerkoodi bay ku soo noqdeen falamma raw aaridu mumdirina charway ba halka ka soo kacay markaasii hada aaridu mumdirina war roob lagu daayay markaasii diyaar gowray waaba hanfi iyo dabayl iyo wax daran gamta loo joogsaday Nabii Yahuudii intii la socotayna way nabad galeen marka waxa la leeyahay makay u soo kaceen iyo meelaha meel ku dhubay iyo iska dagay labadaba waa la leeyahay faajina huwa annu nabad galin Yahuud iyo waladina kuu maahum Ciisa bi raxmati raxmado minna xagay ka aatay waqadacna waan goynay waan jaray daabida ladina kuu ciribtooda kadabuu beeniyay baayatina ayada ayaga beeniyay wama kaanu mana ayna ahayn mu'miniina mu'miniin ma ahayn هذي مؤمنين هالهاي وينبجل لهاي وإلى ثمود أخاهم صالح أرسلنا وحان أدري إلى ثمود ثي ثمود
أخاهم ولالكود صالحنا سي ثمود وقبيل عربه ولدي سي عاد وحي أهين عاد بنو إرم بنو عوص بنو الصام بنو النحبة أهين كوانو نوحوي ثمود بنو عاصر بنو إرم بنو الصام بنو النحبة أهين مركا قولنا في يمن بيد جناين قولنا إن إنت الشام يحجازوا لحيث إلى وادي القرى يد جناين وقال ذي النبي قمرك تبوك كسي سعدي ماشي كوها لا تمن بعيال سعدي كرنا سدين تلبيهنا ويكو كرتين داري يجي كل داري ما لعنا ذي كل داري لما تقو سيدنا أرسلنا وان أدخي إلى ثمود في ثمود وثمود بن عبيد بن عاصف ثمود بن عاصر بن إرم بن الصاموي نبي الله صالح وصالح بن عبيد بن عاصف وإلى ثمود أخاهم صالح بن أدخي قالوا حري يا قوم تلقوا اعبدوا الله ألا عابدا ما لكم إذين مسجنان من إله وح إله وغيره ألا غيرك قد جاءتكم وإذين تبينة الحجة عط من ربكم ربكم بإذين كتمت هذه ناقة الله وألا هشيسين لكم وحي أطهي إذنك آية معجزة بأطهي فذروها هشا فرها كقادة تأكلها اسكعنت في أرض الله إله دولكيسا اسكعنت ولا تمسوها بسوء حمانها تابسينين أشد الشيكات دير بيلا هايذة معجزات كان بيلا هايذة انتو نبي الله صالح تكذب على بريه يا صالح ما يشانه فوشي صالح يبا وحور دالي حلخ من وشنكادين دمادي هاشي وين لشي قربع بيلا شي وحال إلي مركاشا حتابانينا لها شرب ولكم شرب يدو كلبي كعبي توقع ودما يسن بيه عانين كدير قمال انتها كل إيجا عبي ورشا إسكدا يعانيه ذا عبوها طابننا هؤلاء وانينا وركا والله تشذي نيك قدر بن سالفة يخرجوا كمدي هاي فعقروها ويجوا رعيل وينقاري دونا إن شاء الله الله وحول قد جاءتهم وحائذين تمد بينة الحجة من ربكم ربكين نبي صالح بلقح جنايا هذه تناقة الله الله شيء سوي آية آية حالا إثاي لكم إذنك إذن آية فذروها كتغ او هشا داية تاكلها عنتو في ارض الله ذلكيده اسكد قدي هشا حتابنين ولا تمسوها ادواننا وهتابسينين بسوء الحمان ولا تمسوها تابسينين هشا بسوء الحمان وفياخذكم اذن قبطو عذاب العذاب اليم او كلل اذن كدعو داد هشا تابتان جوابتي وحي نقن دونتا ان شاء الله درس دنبه والله سبحانه وتعالى إن شاء الله الضد ولا له أنه هو حائل الشوقة ساد كان إلى الشوقة دبدنا كذا ضد بنا جحنا وصن أو نجبو كذباته شيء.